Ew ma zekere şeyx sef pêşî da viya zikir kiriye binêre. Serê dîbaja xwe de aynen ev ya dibêje. Dibe derku şeyi huve en tekune حقيقته متمثلة عند المدرك يشاهدها ما به يدرك. Erê. ما ذكر الشيخ ليس بتعريف الإدراك. إذا تعريف الدرك الشيء هو أن تكون حقيقته متمثلة عند المدرك يشاهده ما به يدرك، هذا تعريف إدراك. ولذلك شبك تعريف لنا لم يتحاشى فيه خم محافظة نكرية دور نكرية ذي تعريف دا عن إيراد ذكر المدرك. متمثلة عند المدرك دبيا. أو لفظ المدرك جويا خوش لفظ المدرك دور نكرية. أنا بني تبينام رحمة خدي لبه سيدة ملاش أنت بابا باشا ملا حبيب كر بابي ملا حبيب. دقو لو دقو تعريف بجنس فصلانة. جزء تعريف بجنس إنساني فصله. معرف بمعرف تناز كرنه. معرف بأجزاء خود تناز كرنه. وقتا کو إدراك تناز بكي تنجمتته. إدراك درك الشيء ناز بكي بتمثل لجم مدركي يشاهد ما به يدرك به. يك أجزاء التعريف مدرك ما به يدركه. نواره إدراك بفي الناس كني إيوانا بخشي لفظ معنى لفظ إدراكي نه. وإذا إدراكي بإدراكي ناس كي. مثلا الكلمة لفظ وضع لمعنى مفرد. الكلمة كلمة جي لفظ بقري كتب لفظ تعريف الشيء بنفس الشيء. لو شيء. أيجاد بك أن ما ذكره الشيخ ليس بتعريف الإدراكي، ولذا أجبك التعريف لنا لم يتحاشى فيه خد محاشا نكرية خد تنزيه نكرية خد دور نكرية تذي تعريف دا عن إرادة ذكر المدركي كو ذكر المدركي كريه وش دور نكرية وش تعريف ده تعريف معرف بالتعريف تناس كني تعريف أجزاء تناس كني جوان أجزاء يكجي مدرك إدراك مدرك تبهم نازكي إدراك مدرك نازكي مدرك بإدراك نازكي تعريف الشيء بنفس الشيء بيجي الدورة نابة أو قوسانية. فإنه لا يجوز أن يقال في تعريف الحركة مثلا حركة شيء تعريف بيجن إنه حال ما للمتحركات حال متحركة. أو حركة شيء دبي حالة حالة كيش متحركة تحركت بچ نازکی بحال بونا جم بحال اللي متحركي نازکی إجوان تعريف حال للمتحركين لفظ حركة متحركين تداية متحرك وحركة هادو يكن تعريف شيء بنفسه وشيء. تعريف شيء بنفسه شيء أو جنابه أو يقول فيها تعريف لنا. بل هو تعيين للمعنى المسمى بالإدراك. تعريف لنا تعيين للمعنى المسمى بالإدراك الذي يشترك فيه الإحساس والتخيل والتوهم والتعقل. تعريف أجبو تعيين أجبو معنى كنا ذوي إدراك. و دوي دجي الذي أو إدراكك يشترك فيه دوي اشتراك إذا مشتركة الإحساس والتخيل والتوهم والتعقل. أنا تفتدا يعني إدراك جمانا تبرت قلتني أو إدراك قد فدا أم فلسفة دا خبر ددن أو إدراك من. لا وإن كان ذلك المعنى واضحا غنيا عن التعريف ولو كتشقى أم معنى أتشقى احتياجي بال تعريفي تنة. فإن الباحثين عن حقائق الأشياء كثيرا ما يرمون تعيين الأشياء الواضحة المقولة على الأشياء المختلفة وتلخيصها كالحركة مثلا ليتعرفوا حالها أهي بالتساوي في تلك الأشياء أم بغير التساوي أو Oldu ya bu. Bele. Got ki ve in kana zalikel mana vadihan. Ev mana açık e ku ne tarif e belki çi ye tayina mana ku musemma bi idrakê. Erê. Ve in kana zalikel mana vadihan ganiyan an tarif. فإن الباحثين عن حقائق الأشياء يدبك معنا بأن تعريف به. إثباتك معناه أنا تعريف به. يعني تعيين معناه أنا تعريف هذه بلي. فإن الباحثين عن حقائق الأشياء كثيرا ما يرمون. Erê. حتى وش قالوا؟ Evet. يرومون يا أبن. فإن الباحثين عن حقائق الأشياء evet. كثيرا ما يرمون تعيين الأشياء الواضحة. يرومون يرومون يرمون يرومون يرمون يعني aslında يرومون راست. يرومون آه. يعني قصد تعيين الأشياء الواضحة المقولة أو أشياء الظاهرة كنت أعطي قلت إنسان جالك تشتي مختلفة أو كويتكن يعني قصد ويتكن قصد تعيين وان أشياء يعني مثلا دفردا مجو إدراك دفردا إحساس تخليل توهم تعقل Yani Peki dikiye raporte kullanmış kirine em ji me re alaqedar nake ji vana tevara da cihê ye yani idrak ji vana tevara ji tê got. كثيرا ما يرومون تعيين الأشياء الواضحة المقولة على الأشياء المختلفة وتلخيصها مثلا كالحركة مثلا. يرومون على أو على متعلقة بيرومون بيان. يرومون تعيين الأشياء الواضحة المختلفة. الأشياء الواضحة المختلفة على الأشياء الواضحة المقولة مقولة على الأشياء المختلفة. يعني يرومون قصدك النوصة. عينة مفعولة يرومونية. تعيين الأشياء واضحة. تعيين الأشياء الواضحة المقولة أوان أشياء واضحة مقولين تنا قول كرين الأشياء مختلفة. مثلا وكي كما جو إدراك إحساس تخيل توهم تعقلا. سيدة دقيقتين. أنا دقيقتين. بله. بله حاضر بله. تعيينها وتلخيصها. قصد تمام تعيين الأشياء وخلاصة وان أشياء. يعني واضحا اما دخوزا وان تعيين بكن دخوزا وان özetlemiş بكن. Nasıl? Tabii tabii. Tamam. Tamam. Mesela kel hareketi mesela. Tamam. Peki em ben hareke. Evet. ليتعرفوا حالها جبكوا حالها ويناس بك. أب حركة هي بالتساوي في تلك الأشياء أم بغير التساوي؟ طمي هي بالتساوي في تلك الأشياء أم بغير التساوي؟ يتعرف حالها وكيفية نسبتها إلى ما يتعلق بها. معنى اللي يتعرف حالها حال حركة هي بالتساوي في تلك الأشياء بحركة دون أشياء دا كنتي قلتني يعني تبدا مساوية عيني وكفتي قلتني أم بغير التساوي نورا يا نب تساوية وكيف نسبتها إلى ما يتعلق بها بحركات مثلا نسبتها بالتشيك وبيبا دقرة نسبتها وشواية برا كجارة برش كجارة عندك وأيضا وكيف وكي أنا حكم أقول هي تيغوتني السريع حركة تيغوتني اشتبرت تساوية غير التساوية نسبة بال ما يتعلق بها تشيء وكذي. فهم كثير من الناظرين في الفلسفة من قولهم النفس تدرك المحسوسات الجزئية بالآلة والمقولات بذاتها. بله. فهم كثيرون. بله. فهم كرنا gelek من الناظرين في الفلسفة وانا شخص الفلسفة ميزاتك. تفکر dikin. فهم كرنا من قولهم جوتنا فلسفة وقلتنا النفس تدرك المحسوسات الجزئية بآلة. يعني نفس إدراك محسوسات الجزئية دك محسوسات الجزئية إدراكه بآلتنا. مثلا أم أحمد ولي دار بردري جعدا karşı filan derim dükana karşı efendim o kasabı karşı goşti bin abi çıkası. Şimdi bana tevcüzini ne? Yani. Bana tevcüzini. Tamam. Tedrikül mahsusat-ı cüziye bil alet. Bana bçabat bini. Bale. Olur mu? Bale. Bu bir alet. والمعقولات بذاتها إدراك محسوسات بالآلة والمعقولات إدراك معقولات جدكي بذاتها بذات معقولات إدراك. Yani ne bu alete? Ne bu alete? Çünkü ev düşünceye. Bizatiha düşünce معقولات ani nesne bizatiha bi nefsa xub xu bi nefsi ev ha raciba nefsi vaya. Tamam tamam ki النفس تدرك المحسوسات الجزئية بآلة وتدرك المعقولات إذا كمعقولاتك محسوساتك بالجز بذاتها بنفسها خو إدراكك. هم بنفسها خو بنفسها يعني بذاته يعني بخو بنفس بخو إدراكك بآلة yani. Ne بآلة. Tamam. Şimdi ne örneği bu? Örneği ve ki düşünceye ya. Evet düşünce اوكينين جزئيين ku wî cüz'iye ku dîtiye wî qafê xwe da dewrmiş bike. Ev ya tasavvura Zeyda. Tu Zeydê tu Zeydê bi çavê xwe dibînî bi cüz'iyata. Hema Zeyd ku insan e ya tu bi nefsa xwe. Tu insan ola insan tasavvura wî te بذاته yani idrak nefsiye ama idraka zeydi cüz'iyate b'çave. Tamam. Of course. Ben. Oldu ya bu. Benim fehim. Ve eyde fehime kesir min nazine fil ev kavlum eva وان شف عن كريه فهime kesirun çif an kirine. Fehime kesirun çif an kirine. أن مدرك الجزئيات هي الآلة لا النفس. سيدات شما أنا تغوين انتباه مقولي قوليه. وفهم كثير من الناظرين شفهم كرنا أن مدرك الجزئيات قولي أبو النفس تدرك المحسوسات الجزئية بآلة والمعقولات بذاتها أبيع قوله. إنيا آمن همزة البنية إنيا. ولا كيكو همزة البني بجي أمجي أنية. إيه تفهم كثيرون جوتنا والفلسفة النفس تدرك المحسوسات الجزئية بآلة والمعقولات بذاتها. أدي قولي كيه؟ أدي قولي كثير من في الفهم قولي فلسفة يعني. إذا خلقي براجي قلتني كيف عم كريه أن مدرك الجزئيات هي الآلة لا النفس أبيض. يعني أو نابه مفعول فهمه. تمام مفعول فهمه إيه أنه يا أنه نص أنه إنه راست. أبيض مفعول فهمه أنه. تمام. من. فهمه أبو فهمه فهم نعم قلت أنا فهمه تقول فهمه. تمام مثلا. نعرف لك فهمه نتزعم بيجن تقول فهمه. فهمه بله. Enne müdrikel cüz'iyati ne var? Tamam. Müdrike cüz'iyata hiyel aletu len nefsu. Alete nefsin. Yani nefs müdrike külliyata. Evet. Ve şenna'u aleyhim Şaban kesira بأنهم يقولون النفس لا تدرك الجزئيات. من نفس إدراك جزئيات ناك وطول الكلام في ذلك تحبد جبر خبردان دريش كرنا وجملة احتضاداتهم وتشنيعاتهم آمي وجملة احتراضاتهم وتشنيعاتهم Oldu mu ya bu? Şuma. Ve cümletu teşniatihim demeyelim. Ve cümletu i'tiradatihim ve teşniatuhum. Ve teşniatihim. Ve teşniatuhum yine. Şeyda ku teşniatihim tibxweyi hatta bised i'tiradatihim ve dikî Türkiye mudafuleyi cümleti eznak mudafuleyi cümleti. Teşniatihim. Avsa. Ve cümletu navsana medim ve cümletu i'tiradatihim ve teşniatuhum واردة على ما فهموه لا على ما قالته الحكماء كما سيجي بيانه في موضعه. ها؟ جملة را. حتى بصير جملة باني نكي. جملة مفردة أو والله حتى بصير جملة باتكم. Yani cümle teşniatihim demeyelim ve teşniatuhum diyelim. Hiç seyda zorlamış nakım tepki fahuy. والله تسوى زاني وصوت. يعني ez atla بسر اعتراضات وقتım. Peki ez atla بسر teşni okey cümleti vatkım cümle. Tamam. Sen serbest. وجملة اعتراضاتهم وتشنيعاتهم يا جملة تشنيعاتهم واردة على ما فهموه وارد لسر وما يتري وفهم كثير من الناظرين. Tamam. أورد سر فهم أوانا لا على ما قالته الحكماء. Ev i'tiradu teşniat sel makale el hukema varid nabe kema seyeciu beyanu fil mevdi'i beyanu ceyver. Yani van yanlış fehm kiriye o van i'tiradu van evê çirkîntiya ku ew dibînin li gorî fehmkirina wan ew tê meydanê. Ama li gorî ew i'tiradat û teşniat li ser fehma wan e. Li ser qewlê hukema tune gotina hukema gotina nebe. قلت النفس تدرك المحسوسات الجزئية بالآلة والمعقولات بذاتها دفردا تشكي تنية. اعتراض سيفي قلت تنية أما فهم أوان لو فهم كرنا أو يا فهم أوان يعني شيء أو قدر. راست. مثلا جارنا هنك إنسان الغلام عبارة خوينن وقت عبارة خوينن خورد خوينن لكن ناكل معنى ناكبه جمال راجل بيجن جافي عبارة معنى كه وقت خورد خوينن مرجي الوكا وان خور لید نیره لدوره دچته دکن ناکه معنی لی ناکه به پاشه هشه مرف تی سره مرف کرو یا او عباره نوصایه بلا که خور خوندنه معنی لی ناکه به او سوجه وانا تو راست خوینی اوه معنی بی خوشه بله عباره راست معنی بکنه دا سور دکه نه işte اویا سوجه وانه یعنی ها وان خور خوندیه معنی لی ناکه به كنت راس بخويني معنا ليت كذا. بله. فمن اعتراضات الفاضل الشارح في هذا الموضوع. نعم. اعتراض فاضل الشارح دفي دريدة اعتراض يكشف أن سورة الذهنية إن لم تكن مطابقة للخارجي كانت جهلة. بله. Tiştê ku tu di zêhna xwe de tasewir dikî. Eger ku ew mutabiqê xaricî heqîqetê nebe, weka wî nîme û binê wî nîme düşünca te heqê wî awayî de yanlış e. Mesela ez olan me di zêhna xwe de düşünmüş dibe, meriv divê insan baskî wî heye kare bifire. به انسان باز کی ویون کلی ویانه ای پاشه خارج داده نری ev ştêhanê tune ye ev ya bû çi bû cehalet. Adana çûm ez ê kitêbê bînim alî me yatax odasî derî vekirine ji bo hewa balê xe hundir. Min dî kevokî ji xwe hatê ketiye hundir min got tu bi xêr hatî birê min. Mala te ava be qene tu jî hatî mala me netirse awa ji ba te çi. Wela dam çû neçû min wî hişt bes hat. Ez jî çûm camiyê do min dî ku wey Mihemed Kuşikî hatiye ketiye camiyê. Min wê girt anî hinkî jê re tene jî kirî. Paşê nêzî camiya min yekî Mihemed Kuşiya difirot. Ez çûm min jê re got ku wela a min e û min rabû tevî wî yewkî dayê. Di dünyayê de ilk defa ilk defa heywana zivistanê wexta berfê genim eger çi danîbin derva ji bo ku heywan bixwin dewleta Farqînê hate jê heye. Haya min ji wî tiştî heye. Belê kerem ke. Kerem ke wextê me nema. Ev ya adetê me ye. فمن اعتراضات هذا الشيخ الفاضل في هذا الموضوع أن سورة الذهنية إن لم تكن مطابقة للخارج كانت أو سورة جهالة وإن كانت مطابقة. ها؟ فاضل الشارح لفي تشتي اعتراض كريه قلت أو نجهالته كا اعتراضه وتشيه وإن كانت مطابقة فلا بد من أمر في الخارج كأوتشيه آه. وحينئذ اخترك درم أذى Yani ku mutabık nim be cehale, mutabık be eçiye. لما لا يجوز أن يكون الإدراك حالة نسبية بين المدرك وبينه. Çima nabe ku idrak haletekî nisbî ye di nabeyna mudrikê û di nabeyna emrê xaricî de. Hatta yekûne el-idraku idafeten. Yani idrak di nabeyna mudrik û mudrekê de ye. Tamam. Ew mudrek jî emrê xaricî ye. Yek ev. فمن اعتراض الفاضل الشارحي في هذا الموضوع أن سورة أوها يكادش وأن صور المتخيلة لما لا يجوز أن يكون موجودة قائمة بأنفسها كما قاله أفلاطون. سورێک و مەر خیال dike. Çima ne caiz e ku mewcûd be û qamê bi nefsa xwe be wekî ku Aflatûn gotiye. Yani Aflatûn dibe ew tiştek tu xiyal dikî ku hebe tu sorunekî di hebûna wî de tune ye. Tu xiyala tu xiyala tiştî bikî ku ew tişt hebe ji hebûna wî re mazeretkî heye. Na na gotiye suret ha. أن الصور المتخيلة أو سوريكو دخافي خدا دبيتيني. تمام. لما لا يجوز أن تكون موجودة قائمة بنفسها كهبن بنفسها قائم بن يعني كل خارجين دا هبن دفدا تصوريكي هي تشكي تنا يبرها هبن. خارج بهبرة تنا أن الصور المتخيل لما لا يجوز أن تكون موجودة قائمة هابونا وان وهابونا وان قامي بنفسها وخبن. ما ندرسه. از دبردا افلاطون دخوزه تشکی دبیج از غلام تا سیدای خومه. افلاطون نه گوتنا افلاطون نه بسکنه. ام گوتن قدن. دقيقي دقيقي. افلاطون نه دقيقي. افلاطون قلنا يبا ان الصور المتخيلة لما لا يجوز ان تكون موجودة بانفسها كما قالوا افلاطون. هذه موجودة بن قامة بنفسها خبن. هذه قلنا افلاطون. ولا ان الصور المتخيلة لما لا يجوز أن تكون موجودة قائمة بنفسها يعني بإجا قائمة بغيرها بل. أظن أنا اعتراض فاضل الشارع لسر قوتنا الشيخ كدبت تشتكي خيال بكي تشتكي إدراك بكي. Û ew tişt di xaric de tune be ew dibe cehaletî. Ev ya dibe ne wisa ya. Çima? Mesela tu fotrafekî, sûretekî, îdrakekî, heyalekî tiştekî di qafê xwe de çêdikî. Çêdikî û ev ya eleqa wî bi xaric ve tune be. Ev ya çima ne mimkun e? Yanî bi serê xwe be. Divê ev ya gere mimkun be. Çawa? Ez xulamê Seyda me. Çunkî mesela mihendîsekî, mihendîsekî Radibe projekî, tasarumekî çêdike û bînayîkî şeklê wê çêdike û radibe dide destê taşronekî. Ev ya di xaric de hê tişkî wisa tune ye. Ama ne cehalet ev ya ne cehel e. Ev ya ne cehalet e, ev ya îlm e. Ev ya bîlgî ye. Îja li gorî şeyx ev ya cehalet e. Yanî ev ya xeyalkî kiriye, ev ya sûretekî çêkiriye di zêhna xwe de û di xaric de tiştî wisa tune gerek cehil be, ev ya divê ew ne cehil e. Îtiraza wî lê ev a. Ya bu tevkê bide ser hev. Ê dayik. من اعتراض الفاضل الشيخ في هذا الموضوع أن سورة ذهنية لم تكن مطابقة للخارجي كانت جهلا يك. اعتراض الديا. وأن صورة المتخيلة لما لا يجب أن تكون موجودة قائمة بأنفسها كما قال أفلاطون في اعتراض الديا. يا وأن صورة المتخيلة لما لا يجب أن تكون موجودة قائمة بغيرها من الأجرام الغائبة عنا أبي اعتراض السيا. Tamam. Ebu şey اعتراض. Doğru mu? Öyle. أول أن سورة الذهنية إن لم تكن كانت جهلا لكم طابقة للخارج كانت جهلا وأن سورة المتخيلة لما لا يجب أن تكون قائمة بغيرها دقام كما قاله أفلاطون أو يأخذ أن سورة المتخيلة قائمة بخيرها نينا قائمة بنفسها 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 كما قاله أفلاطون يعني أن سورة المتخيلة لما لا يجوز أن تكون موجودة قائمة بغيرها أو غير من الأجسام الغائبة عنا. أو يجي وابا كما نابكو وابا يبو احتراز. من أو تنا لما لا يجوز أن تكون موجودة قائمة بأنفسها كما قاله أفلاطون أو بغيرها أو بغيرها عطر تركبها. تمام أو بغيرها راس قائمة أو بغيرها من الأجرام الغائبة عنا قائمة بنفسها أو بغيرها وبعض دياوي شقك السلم شقك دياوي. تمام تمام أو بغيرها عنا. تمام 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 يدبك وإن كان مستبعدان إيه بتشكي الدوري لكنه بالتزام تشكي أواهي أن سورة السماء في الذهن في العاصمة ذهن مساوية للسماء غير مستبعد. تمام وهذا وإن كان مستبعدا وهذا وإن كان مستبعدا أجل تشقى في الدورة لكنه بالتزام أن سورة السماء في الذهن مساوية للسماء. تمام ذهناً دا صورت آسمانا با آسمانا را اشیته وهذا غير مستبعد اویا ندوره. اف تشتی ام تشتی کو د خیالی ده چیکن تشتی کو خیالی و او تشتی کو ام یدکنه خیالا خو وکا هفدو بن مساوی بن هفدو چه ضراروی هیه؟ بله تنش تنه به اما اوی tabi خراب. بله وانا اعتراض الشيخ انه جواب يبدا وانا ناظر. ايوه بش. فالجواب عن الاول. جواب شبيش قلنا اول، اول شبو بني ان سورة الدينية ان كانت لم تكن مطابقة للخارج كانت جهلا. تمام. فإن كانت مطابقة فلا بد من امر في الخارج وحينئذ لا يجوز ان يكون نسبة او سيد خبر. تمام تمام خوش دوام كده. أن من الصور الصورة ما هي مطابقة للخارجي. تمام. دبي جواب أول بيش أول صورة قسم كي هيك مطابقة خارجية وهي العلم. تمام. يعني تشي محسوسة تشي علمية. تمام. مثلا بني دبي كي الإنسان حيوان ناطق. دبي الحيوان جسم حساس متحرك بالإرادة. Bele. Omo. Ha? Erê. Tu diviya da ev cism muteherrikun bil irade ku diviya heywan jê bigirî. Erê. Ev ya ilm e. Erê. Muwafiqê viya heye, mutabiqê viya heye. Erê. Tu vê insan heywan û natiqun mutabiqê viya heye. Tamam. Ve mîna mahiye gayru mutabikatin lil xaric. Tamam. Xarica ne uygun e ve hiye el cehl. Tamam me got yani me insan ki düşürmüş dibe ku ê bifirre. Ev cehalet e belê. Awakî ku şeklê Cebraîl çêkirine ku dibê nukil çêkirine, bal lingê wî çêkirine, qemçikê wî çêkirine, gotine ku herfiya di nukulê wî de belan kirine nukulî kirine nava lingê wî û ayîne ber apê Hezretî İbrahîm aleyhisselam û teslîm kirinê ku tê aşta kurê xwe şercê nekevî beranî şer. Ew wî şeklekî wisa çêkir. Tamam. Ya şeklekî tiştî wisa tune. Erê. Ve emmel idafetu. Me te got idafe. Bine en yekune idafeten idafe jî Ev idrak çima nabe idafe? Yani di nabeyna müdrik û müdrekê de yani idafekî be yani wisa haletekî be, dûrimekî be a. Goçiye lime la yecuzu en yekune el-idraku haleten nisbiyeten beynel müdriki ve beynehu. Tamam. Ev cevabı yaptı. Anlıyor musun? Evet cevabı yaptı. Tamam. Lime la yecuzu en tekune وأما الإضافة فلا تعتبر فيها المطابقة وعدمها. Daha iyi îro îro hêdî lê çi ya? Dilê narim lo bisekine. وأما الإضافة Tamam. فلا تعتبر فيها المطابقة. Tamam. İdafe di nisbetê da mutabaqat têra nayê îtibar kir. Erê. Û edema mutabaqatê di idafê da. Erê. Yani mutabıka ne mutabıka nisbet têra tê ew kirinê tê qebûl kirinê. Mutabaqat nayê qebûl kirinê. Çima li imtina'i vücuda fil xarici Erê. di xaricî de idafe tune yek. Di xaricî de idafe tune ye. Ji bo wê qasî mutabaqat têra tune. إني فلا يكون الإدراك بمعنى الإضافة علما ولا جهلا. إدراك بمعنى إضافة نا علما هي نا جهلا. Yani idrak بمعنى إضافة نينا أب قوتنا كو دبي قوتيا لما لا يجوز أن يكون الإدراك حالة نسبية بين المدرك وبينه حتى يكون إضافتان أبيا نتشتاي. Erê netice. ها؟ Na na. أبيا نتشتاي نوشتاي يعني إضافة علاقة دارا إضافة جي مطابقة يجيبوا واقعي يا غير خارج يا فلان بفان را تشكي تني. Erê. إضافة نسبة على قضايا خارجي ولا خارجي ترى. وعن الثاني Belê. اعتراض ضدية. Erê werin heta ku derê seyda? والله تلاني تخوازي بسكنن اعتراض دوامه يعني. Erê germe germe ama bas sahib bas. اعتراض الدنيا كتب وأن الصور المتخيلة لما لا يجوز أن تكون موجودة قائمة من نفسها كما قاله أبي أفلاطون أو يا جواب أبي بوتنين. Tamam tamam. بس Hadi emaneti Xuda patrite.